ሰባው ጻውይ ትደለው ነዛ ሀፍትና ፊሪ መጎሳጋት ሞዘለ ሽግር ሐላፍነት ናይ ኩላትና ስለዝኾነ በባዓቅምና ተዳ ሐጊዝና ካብዚ ኣጋጥሞ ዘሎ ሽግር ዘይነድሕነሉ ምክንያት የለን ማለት እዩ። ብዓብዩ ከዓ ኣብ ትሕቲ ፈጣሪ ስለዝኾነ እቲ ጉዳይ ፈጣሪ ብዓብዪ ሒዝበሎ ንሕና ከዓ ኣዓቅምና እንተደ ሓጊዝና ነዛ ህፃን እዚኣ ከነድሕነላ ዘይንኽእል ምክንያት የለን። ስለዚ ኣዓቅምና ንሓግዝ። ሰላም ከመይ ኣለኹ? ከምቲ ምትሕግጋዝ ባህል ናይ ኤርትራውያን ዝኾነ እዚ ኣጋጢሙ ዘሎ ናይዛ ንእሸይ ሓፍትና ፌሪ ሞጎስ ኩላትና በብቃምና ዓቅምና ክንሕግ ሓጢኣትን ገንዘብን ተዋህላላ እዩ እዮም ዝብሉ። ነዚ ሓፍትና በብዓቕምና እንድሕር ሓጊዝናያ እዛ ዋልሓዚኣ ካብቲ ዘላቶ ሕማም ናፃ ኮይና ንሃገራን ንህዝባን ዘይትኾነሉ ኣብነት የለን። ስለዚ ኩልኹም ኣሕዋተይ በዚ ትሪእዎ ዘለኹም ከቢድ ሕማም ተጠቂዓ ስለ ዘላ እዛ ሓፍትና ዝኾነ ነገር ተቆንዝያ ዋላ ብዙሕ ነገር ቃንዛታት ኣለዋ ሃሂላ ክትዛረብ ዋላ ተደይ ከኣለስ እቲ ቃንዛ የዛርበና ኣሎ ቃንዛ ኣኸ ይነግረና ኣሎ ንዓና በዚ ብታሕቲ ተፃሒፍ ዘሎ ሊንክ ቃንዛን ጭንቀትን ስድራ ቤት ኣነቃለል ኣነ ሰብየ ንኸማይ ሰብ ከዓ ክሕግዝ እየ ኣነ ሰብየ ንኸማይ ፍጡር ከዓ ክረድየ ኣነ ሰብየ ንኸማይ ፍጡር ከዓ ክረድየ ኣነ ሰብየ እሞ ከማይ ፍጡር ከዓ ክሕግዝ እየ ኣነ ሰብየ ንኸማይ ፍጡር ከዓ ክረድየ ኣነ ሰብየ ንኸማይ ሰብ ከዓ ክረድየ ንህይወት ምድሓን ንቀላጠፍ መጀመርታ ከምቲዮም ደቂ ትምህርተይ ክመሃር ደልው እየ በባዕምኹም ክትሕግዝን ይደሊ ሕማም ከዓኒ ሃዚ ኣብ ውሽጢ ሓንጎል ማይ ጥረን እዩ ዘለዋ ሕማም ሕጂ ሓፈሻዊ ዓይኒ የለን መሸተት የለን ዝኾነ ተስተማቐርን እያ ወንቸርያ ትኸይን ማለት እዩ ሕጉዝና ስለምንታይ ራብዓይ ንሓ ራብዓይ ሓብሻዩ ናሂወት መቕፀል ብራ ትሪኢ ከለኸ ኣዝዩ ከቢድ እዩ ሓደ ሰ ይሰርሐ ሸሞንተ ትፋስ ኣለዎ ዝገዛ መጎስ ተሰርሐ ትበልዕ መጎስ ዘይሰርሐ ግን ኣይበልዕን ምክንያቱ ኩሉቶም ትሕቲ ዕድሜ ትንቆሎ ኣብ ርእሱ ርእሲ እዮም ትሪኦም ኣለኹ ቦ ኣሽድዮም ርእሶ ማጭረት ክወስዳ ከሎ ሰረሳይ ክውሰድ ኢና የለና እዮም በቃ ብቀሪርያ መፅል ይወሲድዋ ርዕድ ግን ዝኣብሔር መስገን ክንዚኣ ከኢለ ሕጅላ ሕጂ ግን ኣብ ዓለም ዘሎ ዝዓብይን ዝናእሰን ደቂ ኣምላኽ ነዛ ቆልዓ እዚኣ ሕግዘለና ብትሕትና ንሓት ኣሕዋተየ ሓደራ ሓደራ ደቂ ኣምላኽ ሓደራ ነዛ ቆልዓ እዚኣ ናይ ኣምላኽ ሰብ እያ እሞ ሓውያ ዓይና ኣብሪሃ ነቲ እትደልዮ ምንፃፍ ናይ ኣምላኽ ቤቱ ከፊታ ከተንፅፈሉ ሓደራ መስገን ምልእሶም ትነግርኒ መወሳ ኣሰፋው እሺ ኤርትራ ኩምቻ ተገዝኪ ሽዱሽተ ቆልዑ ኣለውና ክልተ ደቂ ተባዕትዮ ካል ደቂ ተነስትዮት ማለት እዩ ሪ ኣብ መበል ትሕቲያ ሓንቲ እያ ዘለኸና ኣብ መበል ሓሙሽተ እያ ዘላ 13 ዓመት የረ ኣላ ፍሪ እንታይ ሕማም እያ ሓሚማ ደላ ባ እወ ፍሪ ዝጋጢምዋ ዘሎ ሕማም ክብድ ዝበለ እዩ ከቢድ ሕማም እዩ ማለት ኣብ ሓንጎላ ጥረ ኣለዋ ሕክምና ብዝገበርዎ መፅናዕቲ
ቲ ሕማም ከቢድ እዩ ኢሎሞ እዮም ኣብ ሓንጎላዩ ኣብዚ ዓድኻ ዝኸውን ነገር የለን ንካሊእ ቦታ ከይድያት ሕከም ትኽእል ዝብል መንገዲ ሕጀም ሂቦምና ወረቐትና እምበር ቅድሚ እኳ ኣፅኒሖማ ነይሮም ነብሲ ሓማቅ ስለ ዝነበረ ሓፈሻዊ ኩሉ ሚዛናታ ዋላ ዝኾነ ነገር ምንቅሳስ ሂወት እውን ፅቡቅ ኣይነበረን ሕጂ ግን ሓፈሻዊ ኩሉ ካልኣይ ዳግማይ ኤክስትሬ ጌርና ወረቐት ሂቦም ኣለዉ ማለት እዩ ንደጋ ትከይኒ ሮባ ከይታ ትሕክም ኣለዋ ኢሉ እቲ ሕማም ሕጂ ሓፈሻዊ ዓይኒ የለን መሸተት የለን ዝኾነ ይተስተማቐርንያ እግሪ ኸማን ሕጂ ርሑቕ መንገዲ ክትከይዳ ይትኽእልንያ ውንቸርያ ትኸይን ማለት እዩ እቲ ሕማም ከዓኒ ኣዝዩ ኣብ ውሽጢ ሓንጎል ማይን ጥረን ኢሉ ኣለዋ ትመስል እቲ ሕማም ማለት እዩ እሺ እዚ ሕማም መዓስ እዩ ጀሚርዋ ሕጂ ንሕና እኳ ካብ መዓስ እዩ በሪህልና እቲ ሕማም እታ ቆልዓ ቁርብ ነፍሲ ድኽም ኢላ ነይረ ካብ ቀደሙ ግን ሕጂ ዳርጋ ዓመትን ሰለስተ ወርሕን እዩቲ ዕሪ በሪህልና ዘሎ ማለት እዩ ኣብዚ ናይ ኮረና ግዜ እዩ ቅድሚኡ ዋላ ሓንቲ እቲ ነብሳ እንታይ ዓርብ ገለይና ንብል ዝኾነ ነገር ምክንያት ኣይረኸብናሉ ነርና ሕጂ ግን ኣብዚ ናይ ኮረና ብዝተገበረ ሰለስተ ኣርባዕተ ግዜና ሕክምና ጌርና ቸጊርና ሕጂ መፅናዕ ተወሲዶም ኣብ ርእሳም ዘለዋ ዝሕማም እዚ ኣፅኒዕና ኣለና ኢሎም በፂሖም ኣለዉ ማለት እዮም 15 ኪሎ እያ ነራ እዛ ቆልዓ እዚኣ እቲ ሚዛና ክብደታ ሕጂ ኣብ ንቡር መፅያ ማለት እዩ ሕጂ እሶም ቶም ሕክምና እውንቲ መጀመርያ ነቲ ወረቐት ዘይምሃባቦም ስጉምቲ ደይምውሳዶም ምስ ረኣይዋ እቲ ድኽመት ናይ ነብሳ ትረቦ ደኺማ ስለ ዝነበረት ዳርጋ እቲ ሕማም ከቢድ ስለ ዝኾነ ተስፋ ቆሪፅና ነርና ኩላና ዋላ ንሶም ዋላ ኣነ ተስፋ ቆሪፅ ነይረ እሺ ፊዮሪ ቅድሚ ሕማማ ከመይ ዓይነት ጠባይ ነይርዋ ፊዮሪ እንጂ ካብዞም ደቅና ፍልይ ድበለት እያ ነረ ማለት እዩ እ ጠባይ ብጣዕሚ ተቆልዓ ፍልይ ዝበለ ጠባይ ዘሎ ካብዞም ደቅና ሰብ ተኽብር እያ ምስ ዓበይቲ ፅቡቅ ትምህርቲ ሰንበት እያ ኣዝያ ብጣዕሚ ተቆልዓ ነራ ማለት እዩ እሺ ማማ ከም ወለዲት መጠን ፊዮሪ ከምዚ ኢላ ሓሚማ ሞ ምስ ገዛ ከመይ ትኽእል እዮ ክትነግርና ይከኣል ካእሊ ዳርጋ ሓሙሽተ ወርሒ ተዓላይ ከይትስእት ኣለኸማን ትስእሊ ዳርጋ ዝዓዲ እኳ ኩሉ መምሕዳልኪ ዋላ ንህለትኪ ራዋ ይግደፍ እያ ኩሉ ይተሃብ ኣርባዕተ ወርሒ ዘለነ ሰትነን
دي خبيتي وتي زنبره بس زعجي بتعم تمسكين لنا نحن حجو كبيد نيرو عزيو خبيت عزيو عزيو غرابتنا ديالو وي كيبلت تحديره ونوبه ما سميتها يقولوا مولو لي تاتو تحت النيرة مولو لي أربعتو ورحي سلستو أربعتو ورحي مسرتو عيدك أسنان عيدك أسنان أبحرات عوفا نوردا عويات بزيت لهم ولا زرع زرع لحال لا تعزوت كيدا وررو بقى ورابنا بقى حسب سوء انتهلات كاسو سيداتا وي حجس عريفة يا ونيرا كبير ميرو عزيز تعم حما انيرا بزني فنجاتي وبزي مغبي توسني انيرا درغا حجي حنت نها خمس غندلي ولا بعد دكتور عبدو تعم انتيرا ملا درغا كلت نافجا وانت تمالاليس ناس اورتاينا نسني انا بالحري زربعت ورها ملس ابز غزاينا انا بلاني انا بفنجا صبا ولا ففا زمش فساسي بوهم يا توسني لحقكم لالت اكستي درغا اتك اساسني انيرا عفا يتولعني انا اجيب عمي اشي قزا وسدوا مسولهم حخيم انت تسمعكم ماما ماما تسمعين الكبار ما تقدرين تعم حما انيره بزني فنجاتي وبزي مغبي توسني انيره درغا حجي حنت نها خمس غندلي ولا بعد دكتور عبدو تعم انتيره ملا درجة خلوت نافجة وانت تمارا ليس ناس ورطاينا نفس اليوم بالحري زربعت ورهم لسا أبزق زينا نبلاني أنا بفجة تسقبا ولا ففا زمش فساسي بوهم يتوسن يا بحرقوا ملالت أكس يعني درجة أتنك أساسني يا رأفا يتولعني يا رأفا أجيب عمي الشي أمور دأتا عدل كبكم كتم على الفوتر اللي تهليكم وانا هم على الفوتر اللي كواني بتعمي عنتو يكوا تغيسيني رندي هذا حد استقبر لنا حاليت بتعمي يمسكني محدارة عدين عنا كله كوميتاتات ومولو مسانا بواننا خوينهم نزعوا عا عاز يوم لعلينا يوم تغيز يوم لا أنا بتعمي أنا مسكين أنا إذا حد محدارة أنا بتعمي ريا خمسة أنا بتعمي مسكينة أجين مود عطوجن تايو نحنا توم حكمنا يلوم مود لو زقنا وسعيتات نايز أول عا كشفن زخل أكل يلن بمن قد دخوم يو تش مشفان بمن قد دخوم بخلاتكم بجنزوبكم يو تواهيلنا نتنا جيرنا يو نحنا تايو محبس بينا تولينا نهز وزي أول كل يعني هزب حتينا كان جبر مخالين على حر توس عيتات من أفريقيا تتقون قاموالني أوروبا هينو نازي عن أوروبا أفريقيا هم دكيد تمام نجيرهم نحن ولا بعلم أفريقيا كي نيز تمام نيتة بيا السودان أيفو وسني تايلاند جيرمان أمريكا أبني أب سلستي أنا مفوس هذا تمام زين دخله إلهم نعم تي نا أوروبا سلوه هنا غرب كبيريو عزيزي وجن نحنا نتم كوراتن وروحاتن نتم حجستن زلي يفتح حيزنا والحين تكون وصحين عن ملا لنا مالتي هو أبا وصاز أمته كلهم حاتن حواتن يفتراويان وملهم نسنتنا إذا قال عريهم نزقول لنا حجز بتعمل نمسكن بتعمل حجزنا عندلي كبير حمامي وريد وعلون يشتيا قال سلمات عالمي عاد هذا لا قال سلمات عالم برهانكم ورحوها قال من مالتي حقو زين سلمتي سي رابعي نحر رابعي حرم شابتي نهي موت موت لا أنا
جوا تا توسعت إنديا سالساي درجة بس حس لزلو نراب عي درجة أسقايو هيكوني تي فوسي تا أبغلا قلا اللي إخناني رناينا ولا قلا وكلت له أبزي نايكومو كي إلا تدبهالو نايقل حكمنا مالتي غيناينا سيدينا هيمنا يمينا شاكيرا مهم أبزي عدي تم نايقل للا حانت الله أبزي أبسال سايس لزلو أبزي حجوه تقوائل لكم نراب عين تبسيحو تعفا فيه سال سايك دحنا خواليو إلهم سويم أورا حبيرا منا مالتيهم فيري مسحا وخي انت هيك تقبر تدالي انت هيك تكون تدالي انا اكزابيرا منا مبزع عديل مش انت هيك اتفا انا مس عبهو من نقر عمت عمل نقابل نفس قدرس تسأل قبر مش ماما انا فيري انت هيك انت بتحا نفير غور بيتاي مال سابز غزا زينا نيرنا تريتا امبال نابا نخت مصلا د ولا جاب ولا عشرت حد مرحي نيرنا نعشرت عمت على كان شلينا نيرنا دي فير من البات كم دي قلصوا تصنعو نزول هذا كل سنه دي ولا دا تحم كنغرك تعني تغير عنا طلع اجي اسمع طلع ازي تبعني طلع لبامي كاز غزا فليز بالي كان طبل كون حسيت ايكون اجي طلع امسان يرا تي نفسا يدكمني رو هذا كل تغزي ادي ازي بلا وان ابز فين تروحنا ودي عتنا حكمنا حجي مسكوت حجي تايد بالي من ازي نيموني اي سلاز ولا حجي احنا بني ثاني نيموني تاع عيشنا نوي حوان قلنا بسانا موتي عندها موتي عندها موتي خاذنا برتو عندها خفت حبرا عندها تدواني بتعمى بحما قلنا ذات نيرا حجانا بدي أقول بيتي كيرا خابيا قربي خيري بجي أسألي أسمى سأل نيرا بدحري قرب نوار حوان طفئتني طوحنا زوال عيلين ما قوس مسرحو كوا طوحنا مسكون طفئة مسكون ده حيما عندي عدني جعنا حيما قبل النخلة نبحكي يعمهم إذا سبحوا تحما متقلي لي حيما حما الله بلاني تحسن بيدنا تبالكو دي كتريان كتقلصان نايكون ريسا تعيرا افتو زين برا مليش مويتا الحاس يلن بي ان جي تي ما كتبل باراليزا تنقاسا سايت قلنا اذا نغاكم ديالنا مستدر بيت بجاك اويات كان قوانق يلن برات ري خلي اسي خبيدي حدا سي يسرح شو ما تتفاسلو بزغزا راح ماكينا ما بوست سرحه تبل ما كنت زي شرح حق أي ولا أنا من هالطول تم تحتاج مين تقول قبل أسر روسيا تري ما له بنا أشتى روسا عشان تعمل إيش أنا أقول لهم سخن نقدر يلنجن أنت هاي قبره نور أسر سحيز وآخر تد بما جرت ما جرت من هذا الدول عزيز أتوقع صعيد خلنا هم زغزا كتوب أز خايز خل نسي ودون نسي يوم دخلوا أزيد تنهب راح تريح لهجي كبيرو جزينا ويحو عم تنهب وقت فرعين جرالا كم جل خاب ترمس راح قدر فيت غال لأن الحو خيدو تخبدت نابراوين مسؤول كنت الله قديني مسؤول نبرة ناي كورنا قدي بتعم تأفافي هجيت يا عدوك قبرز قال حد نقدر من هالبات ماي عرادة شيء نبى عرادة تحرق ما يفتح كقول بلان قلنا قلنا مسمح دار ترى لدينا سومنا بحق ما تيم ريم ما بقى كان سن بيدومي فتح قول الله عز خنت ترى لدينا بحريه حكمنا أسأل تيجرو تما جمرات حمام تيم مهند سرتا أي أر أيمن بده يقل نسرت حمام تفليتو تيمور مستقل زمانتي تعريو لاعبين لاعبين بس كذا جبت مجمريا عينا يريدي عيري عين فوت أنا يعني منياتو تأمر أمور شل زينة برة تقطع تلك أمور شل زينة برة ساكت الفلوس شل زينة برة تكسر جنا تعري ملحس بتقول ملحس تعجيو يلا بزخون أجر زاتي يلا بإنتي تفيو كبدت رأي حجز أباك زيكا ولا أنت نقدر أتاو زي بالكاس قبل الأزوين قبل من راس زيادة راح كمان تخبل مني قال يترى أفكيت كان داري يركعت كيت كابيز مثلا داري حيت خاطر تخبر نقر مزيان حكمنا نزقني يا ربي تحكم كابزي تحكم زخل نقر يلا سبب زخا بوز حقز يلا بدهم زي حقز يلا يبلم كم سبات حقز قبل كبلهم زخل سلازي انا حد انت يزبل اب عالم زل هذبي كله لسنتنا اذا ولا عزا ولا عشر سلسة عمتها عشر سلسة عمتها كرا الله عينا سينا سلازي زات بتفرح زلا
درجه خيته بصح خلو كل بعالم زله دنقاصن يوزلون زول عزيز حقس كبر لك الله وزدلي اما انت املا خنا بحقي وداي متني رون مالطانه وي ثلاثه انفون نعلني انا بزي او في اخو فيلا شعو بقى حجد احاوي خنتخي عيني اتريفاتك لي لو تموت زنا برا اكلاتي زهانه املخ عيني خلاني ازبل تصفى بلي سلازي كنت معتي عيني كبرني حاوي كخيلي راي انا تسي نهي كم نهي ما نتكستايل سوبا يكون كون كنسم بيته انا بحكي املخزي بقبل خمس سرحلا بحجون سرحلا مو خان بعد من تصفى امو كم تتصفى اخا انا بحكي امول ذو العالم ذا سوب دياري تكون حاجه كلا كلا ويدل معناتي معناتي ساعه امنا تغزا قلنا بحكي دخل غزا يوم بعلهم تعزبوا تهلو هذا سبب نشوف من تتنفس قال عزيز كبيت ما جرت كوس داخل له سري سايت مصدينا لنا يا بقى ابو قبير يا مسي دي وسيدوا غير كن زي غير مسكن كن دي اخ الى حج الله حج كن او عالم دولو زعاين زنا اسن دق املا نزا قال عزيز حق زلنا بتحتنا نحت له شمن فيورين تايت بتصحى سمي ادم هتمرن بحل قال حموتي يا زقال عزيز كنت سايكلني زقال عزيز انا برت تحمام مالتيو بنشتا خلخاني توم قلعتهم عزيم وياتي منير عزيم ويات صنيحهم عزيام سمصانا بطعم يغري منا دي از خبيت حمام نزي اخور دلاس دي كنت سايكلني كن ابا تعيرو ادي اب غزا خوينا موس كند سبعين كند سبيتني افتز نبر الجزيخ عصالة كورونا كوفيلوس لزنبر تزيكوينو زاقل عزيقا دالي مرخبتن ادبل ناسطو محوات ناشت يوم تمقلعو عد حراس يانيرا نيشتيا يانيرا ريهم مايهم تقلعا تامن اساس نيشتيا زيقن اماني تقام لاخيا كم عدمي ايكونتن اندعي نعو الي فاتيروا مثلني اندعي مغسي كدقف دقبو سبي كل ولادي كدقف هالووندو موغوس جن سواين سبيتني احواتي حدره حدره فدق املخ حدره نزاق العزيقه ني املخ سبيامو حاويا عينا بريها نتي اتدليو من صفني املخ بيتو خفيتا كتنصفلو حدره ادما نسنا تايك منوس نبعاد ولا تايك حبسوس اتيز دليو نخخونو كانزا سغاي يعرفو اتيز دليو نخخونو كانزا سغاي يعرفو حاكزوني نسنة يدنق تولي ردوني حاكزوني نسنة يرهره لي